الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد ألا خبردار كلكم راع النار يوطفنا ساتنا كون كده وكلكم راع يوطفنا مسؤول تبوس وكده شدرنا عن رعيته ببارد رعيت ذلك مقصد حدیث دار ہر سڑے حفاظت کے ان کے اونے کا حبان دے او کم زین پورے چچا نگرانی بھی او ذمہ واری بھی نو آگے پورے بدا کا انسان نہ داوی تپوس کی گی دا قیامت پر رضبہ تا تبوس کی جیسا پہ نگرانے کے اس تا پر ورش کیو اس تا پہ اختیار کیو تایور حفاظت نے کہو تا دے دوم سمرا پہ دن میں لگو لے ہو سمرا دن دی اور تا خود لے ہو بیا دلتا دا مختصر جملہ نقل کرے دا دا چکم حدیث دے پاگی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپسی نوری جملی ذکر کر دی دا پارا دا وضاحت او دا تشریح دا پارا کہا روایت کی دی چھ امام با خلق و بانے نگران دے امام نمراد چھ دے بادشاہ دے چھ خلق و حفاظت کے ان کے دے دادنا با ما تحت سکم خلق دی داغوی ببارک دے قیامت پر سوال کی دائن سڑے بخلکور والا من نگران دے مشہر دے دنا با داغوی دا نگرانے تبوسی رے کی ستا اہل و عیال مزکو کو نکاو نیک عمال کول کن کول بد عمال کول دے والے کول دیکھا قرآن کہ اللہ وعمر اہلک بالصلاح قل اہل و عیال تا عمر کود منظر چیمول دا چی دیکھئی دقا سی با دی روایت کی دی چی خزم نگران دا دخپل خوان پکور باندی و داغب و بچو باندی دے ببارک کے بعد قیامت برات ابوز کو ریش چھتا مال دے حفاظت تاکڑا و کنو کڑے دا بچو تربیت دیکڑا و کنو کڑے داشان غلام دے نوکر دے اگر نمہ تبوز کی تا دے مالی خبر مدلے وانو مدلے تا دا اگر مال حفاظت کڑا و کنو کڑے نذکر نبی صلی اللہ علیہ وسلم وَيَلَا كُلُّكُمْ رَائِن وَكُلُّكُمْ وَصُّونَ الرَّعِيَتِ ہر یون داغد رعیت داغد زمارہ تپوس دابا کی لغوی صرف تحقیق رائن دابا مادن اگران داد ضرب بام نسم فائل سغلا او رائن او رعایتا او مرائن مسادر رائی پا مانا دا سارو سارولو دا حفاظت کول او دا دین الرعیو پا مانا دا وخو جمعی ارعار دی دا دین الرعیتو پا مانا دا خرسول ساوری دیو باچا ما تحت رعیت او قوم جمعی رعیار دی دا دین الرعیو پا مانا دا دیر محبت کولو والا حاکم و شپن کے سارو حفاظت کے ان کے او رعی سرو جمرادی رعاتن رعیانن رعاؤن او رعاؤن رعا اشاء حدیث جد کردی او قرآن کیوں دی حتی یسجر الرعا تردی پوری چاگاش پنکین روان شولو کلچی موسیٰ سلام رائے مدین تا اگر خل کچھ او بھی مندے او بو ورکولی پر سارو تا دو جنکوی او پر سارو رسو کولو موسیٰ سلام رائے اوید پارے اگر بو کبی سلام رائے بنی او بو اگر دو حتی یسجر الرعا تردی پوری چاگاش پنکین روان پر شولو
اس راجو ترکیب تا ترکیب نحوی علا علا حرف تنبیه دے کل کم کل مضاف کم مضاف الیہی مضاف سرد مضاف الیہی نا مبتدا شو آم رائن والا خبر مبتدا سرد خبر نا دا جملہ اسمیہ خبریہ شوا او دا معطوف علیہا شوا وكلكم هو حرف عطف كل مضافكم مضاف اليه مضافر مضاف اليه نادى بها مبتدا شوى مسؤول صيغه اسم مفعول له عن حرف جر رعيته مضاف مضاف اليه مجرور جار جار سر مجرور متعلق شو مسؤول بوري مسؤول اسم مفعول سرد نائب فاعل سرد متعلقه دا خبر ده كلكم مبتدا مبتدا سر خبرنا جمله اسميه خبريه معطوف معطوف سرد معطوف عليه هنا جمله اسميه خبريه معطوف شوا الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه اجمعين.